ترك ريالك حقي هو نين كان مركا انت تكوكتي هي كان اهل بان هي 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 الله ونحرسته هي كانك حق درب هذا الشيء بين في سوق اللي سوق في العيا تبعي هي وسنتي دي متشوت شوي هي تليفون بو سو دعي هي تليفون كو سو دعي تليفون كو قبصدي اسا قبصدي تليفون كو قبصدي هي وقالكم السجاش السجال مركو سلات عشاء وتجيو هاي السلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته كل أنتي وعنا ونكسن مال البو جوكتين يسيب البو أدينو مغليسان سود بعدا هالكني وهاي ميديا واتكم على سنتين سيد ونكسن مر بنوت غطان يقولي حرنتين وحندوني يا إن عاب الدير دع صاروا شرقي إمام كها الودي اللي تلك مريكان كا عدي كدم بيسي وحيالها سوي صابت الودي لي عدم فربان بعدين إن شاء الله سود بعدا هذه أذكر اسم تجلك سبسكرايب صار تكلتو هرت مركو هذا حلا إن لله وإنا إليه راجعون مقال كان مقال هران وهالله وتشان كان سوق لي شيخة وحوا هانين أدو بعذرا كاه مساجد إيمان أدو نكسن هنركعي مقال لقى صوت ضوي حلك الشيخ اللي ودله اسم مركز من ليه هاي شيخة قف أدو سكود بهين قرن أيو عبادي ديسا iyo xayala farabadan oo soo qabtay u soo qabtay inaan dalka ku nool een iyo xayala aad ku farabadan oo ka soo qabtay meesha uu ku nool yahay isla markaas inaa dadka Soomaalida ah ee wadanka ayda ku nool inaa een garab u soo siiyay in inaa uu ahaa nin sheekh masakiinta caawiyo waxa uu leeyahay sheekh asagoo jooga masajidka markuu salaad uu ka baxay uu salaad ku tujiyay inta badan een sheekh markuu salaad ka baxo إن ده بدن حسمين جري وسنين سن جري استمرك على ما كتب أيو عديس عادي جري لكن حبينكم إن الشيخ لوجيستي أفضوبك شيخ مركو صلاة صعبة بحيو قبة صباعي استمرك على الشيخ غفك أسهو قرناي because مركي وصوص عو الشيخ ولب إنت لم وقبته كدر منا ولب صبته وحوها وعتان مهم أسوأه مرك أيضا وحماشة عدين كايا مش أيضا حكاس وبحسا عدين إن شيخ قام إنا أفدوب كيس إنا أي ضد أصير قرنيان ضد إنا أصير أي أد سكوت في عين سكوت دوين إن إنا أوجستين أنت بدن تلك إنها مركز يتوضع قربها ويسكت بدن تاع وحركة صح إن شيخ هذا مساكين كأ إنا محوج جلسي محل قدلي ما أنت ما هني سياسي ما هن الله ينك وأني إنا سياسي وأني من الحيلو تاعين وحيلا سبوق قصدي ما أنت الله ما هن وأني الشيخ سكي بعد السنة iskuul iskalaha muxuu galabsan sheekh asiga la diray mid kale no way oo macnaha ma wadi kartabo mid kale hadii ay dileen inaa ninka asaga dad oo macnaha oo kale oo ajnabi haday dileen waxaad ogaataan in ay ka dambeeyaan dad macnaha Soomaali ah oo sheekh asiga meel ka ilaysanayeen markii macnaha sheekh naa heerkiisa la soo xay ol dahay sheekh la raadinay sheekh waxa la anaga heena waxaan u baahanahay lacag ah baad fur amo waxaan u baahanahay in lacagna la siiyo lacagti tragam inaa sheekhu qadir amo lacagti uu doonayay in sheekha tragam uu ku gato waa inaa soo dirtaan ayaa la marka wayna aad bay inaa u aagtahay waxyaalaha qaarkood oo inaa aad u dulqaadin karin oo inta badan waxa dhacaysa qofku markuu inaa uu diintum inaa uu faafinayo markuu yahay macalin markuu yahay qof inaa arday soo saaray isla kana tacliinta barayo kaaladu aad bay inaa dadka ayaga ah oo la jihada dadka ay gaaladu aad bin inaa farag gooni il gooni u fiiriyaan maalin walba waxa la sheekh maalin walba waxa arkaysa qof muslim ah oo sheekh ah oo waayeel ah oo dunka lagu jijiiday aadna ka hadli karaan dara marka waxa uu dhigay amal dadka inta badan soomaalidu waxa arkaysa meelo kala duwan ayagoo joogan amal inay safraan in macnaha taariib ay galaan oo wadanka ay qurbaha ay aadaan laakiin nolosha saxda ah ee qurbaha ka jirta ay waxa tahay in dadka cadaanka inay dad cusriina inay jiraan dad Soomaali ah oo inaha shirqool u geysa waadiinta Soomaaliyeed ee mar walba loo dilo ay la dulmiyo waxaan aad ugu xumahay dirka sheekha loo geystay ee sida arxan darada loo geystay ee haddana inaha intii la waday meesha duurka arti la geeyay la dilay ee dhawaadaha la xigliyay aad baa arinta aad ugu xumahay waxaan leeyahay aan rabaa inaan halkan baab ugu diro dhammaan Soomaali meel walba joogan inay ahaan isku xiran marka ayda inta badan anaga hadda sheekha arti baa nagala dilay sheekha aragtay ee macalinka ahaa
مدى عرقتي الصوماليات ماشا أسوه كنو لها الجوكتي شقال عرقت أهي مساكين تعاوين جري دادكم إنها الضيهر تعاوين جري دادك دربجيفكم إنها الصوماليات انتوقع الميل جينجري انتوقع أفرو ميل جينجري باع مرة بسالورة سنة أول الدلية وحا أركيسا ما بحاس نين بالدلية عمل أو مذوئة لبكا عرقتي أهي كدعي الصوماليات باع إنها كمدا دادكم إنها إنها بحان أي قادرين إنها مظاهرات إذا قادرين دتك أوبنا أي مظاهرات قادرة الصوماليات ما عندك ماكي شيء قاعد تلدري هل قف أم إنها كهالله أي مظاهرات قادرة مجرم وحارك إنسان إن إنها هل قف من دوسها العمل ماشي الشيخ اللي قد لي إنه إنها أصد وبيسه أو الشيخ ده عصر بيسه أو جرو أم بقى ماشي كهالله لكن هدي قف ما عندك جهل أو مذو أول دلو عمل أم إنها لغاية إنه الدنبيال في فرع أوسمي أيام إنها وضن كم إنها أمريكا دن ساعة أقل قليل أفريكان دن باقي أما يسخب سنة إسلامات كان إنها أيوة واقعيان أيوة لا عمل وحم أبا عنا حقوق لعنا لكن ولا دادا قرحة بغن ولا دادا إلهي شرفي ولا دادا إنها دادك مسلمين تأعتيرك أعتيرك أعتيرك دين تدادك فافينيين أي معلوم بالدلية أي مساكين تا أي المهو هذا أغانت لغد غيو ما أركيز هل قفهم إنها أوها الله ما أركيز هل قف ودود المركزين وايد إنها الصومالي انتهى قام تسقبسطو محي مظاهرات أسلمين وايين محا بارتان إنها لو أسلمين وماشا لو إساجي ديلكم إنها شيخة لوغيستي وايد إنها لو أموسي أو براها بشير بس إعرينز أو إكتاي إيه محاربة دادكو بماشا عيدا كنول وإنهم إنها قربك إيه إسقبسطان وإنهم إنها إيه كور تقام إنها دباتوينك حد وحا أركزا شيخة لدلي كوفر بضان وكو إيه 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 هدي حد أكيد دي وسان هدي حد إنها أنتاج عن سقفستان عن مظاهرة سمين وسان شرعية شرعية اللي تيجي سمين وسان تمدك مدك أبتن إيشي دتكم إنها الصومالية ده لغة شكسي إن الشيخ إنها أوجستين إنها إن أفضوك أوجستين دتك لغة شكسي الصومالية ده الشيخ إنها شرقلك أوجستين والله وبالله أطلع على السوق هنا يا إن شاء الله إنها إن إلهي إنها وقرصورة إلهي وحبك كما قرصنا أنا يعني من إنها حان آد الله معي إن نين مذو أو قال دنتي إن إنتي صومالي إيقا أنسق صومالي إنتي أهيل إيقا شي مجا أم مذو من إنها إيقود دقالمين دادك الدين تي إسلام كور علماء إن من إنها أن لغاها اللي من إنها ديلك لوجي سنة إدوات لوجي سنة مرة يحب يجربو وحان دوني يا إن حالك من إنها باق قدر يا وإن دادك مسلمين تأه إن إيقا أنسق أنا ملي صومالي ملي لكن قف ولبو إسلام وإن إنتي أنت قبسان أي كهر تقان إباتوينك فرادة بضان أي وادي لوغي سنة ومد القادان إنو منا أقلان إنو إن إنها وداد إنها إن مربو للدلو إن إنها إنتي الوسمة كناب لأفضو بطو كدن إنها روينك الوطورة دادك إنها أنك وداد إنو دادك الشاقين تقه دادك المسلمين تقه وإن إنها وحالي شنلدن إنها بقر بيلادها حديم إنها بقر كاس أطوته كما قلنا سألا وحد قلتا دادكم إنها أو هددا إنها إسلام كا وأنا جسيد بقر بينوين وإنا مدورنا وإنا إنها مر بلادنا وإن دباتين جسوا جاران وإنا نلصعنا أو إنا أكل إدينا أو إنا محكمة على كرنا تقيا أدبا إنا أخير هذي صوبت على مرة خير قد وح أخي سوح أدل قادين كريم وعن هالك إنا أو تحسين يا دادكم إنها الشيخ أكو جريدي كل نفس دائرة الموت نفهم ما عم بدي ما نهج نحن السمر إيمان الله نفسه ودفع عن بخدين تي الله كده جمت منها شهيد قعان حقدر بعد شيء إن شاء الله جنة الفردوسين منها إلهي إن كعزمه أو منها كشرفه إن سن منها أنا من كان كشرف أوها دعوة يا سيدي ونكسيني مربي دعوة تاني مدنا تاني إنت البرنامج نوع أنا كل ما نحن هيتا سيدي نتقلي